ڪونهي ڪيڏانهن وئي چاچي؟ اباڙي گوڙاڙي گوڙاڙي وري ڪير اچي؟ باٿ روم آ. باٿ روم آ بابا. ڳالهه ٻڌ، تون ڇا پيو ڪرين؟ بابا آئون چاٻي وڃائي ويٺو آهيان، مونکي واش روم وڃڻ پيٽ ۾ سور آ. بابا چاٻي ڪيئن وڃائجي؟ ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، تون هينئر ڏس منهنجو ٽيم ويسٽ نه ڪر، مونکي واش روم ۾ وڃڻو آ. منهنجا ڪپڙا جي خراب ٿيا نه قرآن ڇا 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 ڇا. تالو تالو ڪونه ٽٽندو. متر ڪو هٿوڙو هٿوڙو هٿوڙي سان ٽٽندو. تون وڃ هٿوڙو کڻي پوء ٽوڙيس. آئون ڪيڏانهن وڃان؟ ڳالهيون ٿو ڪرين. چاٻي وجهائي قرآن ۾ پيٽ ۾ سمهي ڇڏ هينئر ڇڏ يار. ڇا ڇو ڇڏيان؟ پيٽ ۾ سور آ مونکي، پيٽ ۾ سور، واش روم ۾ وڃڻو آ مونکي، تنگ نه ڪريو خدا جي واسطي هينئر وڃ. هٿوڙو متر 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 ڪو. تون وڃ مترو کڻي اچ ٽوڙي هن کي. ماٺ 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 ماٺ. ڌپ پئي اچي. ڌپ ته ايندي نه، هيڏي ته مٿو ٻارڻ بابا. وڃو وڃو وڃو، نيٺ ڪپڙا منهنجا خراب ڪيا پوء جان ڇڏيا. هلو ته هلو. ڌپ.